العلي العظيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن العسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ بارک اللہ، محمد و آل محمد دا صدقہ تمام مومنین و مومنات دا مقدس بارگاہ دعایا قبول فرما۔ مالک، جتنے حاضر ٻیٹھے ہن، گناہ معاف فرما۔ بانیان مجالس، میرے چاچا ظفر عباس صاحب دا، بھائی عون، بھائی عمران، مالک انہاں دے عزت، بخت، رزق وچ مزید اضافہ فرما۔ مالک، اس گھر دے مرحومین دے درجات بلند فرما۔ سارے وارث حقیقی بادشاہ دا دل ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ ہک دفعہ نام محمد چاوݨ نال 70 گناہ معاف ہوندے۔ کتنے سئیں؟ تے درود پاک دو دفعہ نام محمد ہے۔ سارے مل کے بہت بڑی عبادت کرو، بآواز بلند صلوات۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، تہاݙے سامݨے دو ہستیاں جنہاں دا تعارف کراوݨا میرے خیال وچ بݨدا ہی نہیں کہ کوئی ایسا ہی مومن نہیں جیڑھا انہاں نوں نہ ڄاݨدا ہووے۔ میری کیا مجال ہے جو میں تعارف کراواں۔ انہاں دی موجودگی وچ کوئی زیادہ لمبا بݨنا بالکل نہیں بݨدا۔ ہک یا 1.5 منٹ دا فرمان بابا جی، اوہدے بعد دو ٹک۔ تہاݙی ہݨ توجہ میرے ہووے۔ کافی دیر دی مجلس شروع ہے۔ تھکا ٻیٹھاں تاں گلہ کوئی نہیں، تھک ونڄݨا ہی بشری تقاضا ہے۔ لیکن اے او جگہ ہے جتھوں نبیاں منگ کے ناز کیتا ہے۔ کائنات دے سب توں اوکھا تے مشکل کم اپݨے ہی ٻالاں دی صحیح پرورش کرنا۔ ہکے منٹ نتیجہ، 2 منٹ۔ بس سݨو، کائنات دے سب توں مشکل اوکھا کم، میݙے ݙکھائے بابا، اپݨے ٻچیاں دی صحیح پرورش کرنا۔ آپ نہ پیا دا، معصوم دے فرمان نال ݙسݨا چاہنا۔ جیڑھا بندہ معصوم دے فرمان تے لفظ کیوں دا استعمال کریندا ہے، او کافر ہے جی، کیونکہ ارادات اللہ ہوندے ہن، اے حجت خدا ہے جی۔ معصوم فرمیندے، تلوار چا کے اللہ دی راہ وچ میدان ونڄݨا، مارنا، مریجݨا چھوٹا جہاد ہے، اپݨے ٻچیاں دی صحیح پرورش کرنا وݙا جہاد ہے۔ اور آہدا رہنا، صحیح پرورش کریسیں تاں ٻچہ صحیح معنی عزادار بݨسی۔ مجلس دا مقصد ہے بندہ کوئی نہ کوئی چیز، کوئی نہ کوئی چیز، ہک فرمان بھی تساں اپݨے نال لے کے ویندے ہو تاں مجلس دا مقصد مکمل ہوندی ہے۔ جیڑھا بھی کوئی کہیں دی پرورش کریندا ہے، اوہدے وچ پرورش کرݨ والے دا رنگ نظردا ہے۔ ایویں چاچا پرورش کریسی تے ٻچہ چاچے تے ویسی۔ ٻولو۔ پیو پرورش کریسی تے ٻچہ پیو تے ویسی، ماما پرورش کریسی تے ٻچہ مامے تے ویسی۔ جیڑھے بندے ٻول سڳدے ہو، تساں میکوں ٻول کے جواب ݙیو، جنہاں دی پرورش محمد مصطفیٰ کرن، او کیہو جیہے ہوݨے چاہیدے؟ جی، میں سارے بولے۔ جنہاں دی پرورش علی مرتضیٰ کرے، جنہاں دی پرورش حسن تے حسین بادشاہ کرے، ستر آکھو، جنہاں دی پرورش لاہور دی ملکہ کرے، میں بسم اللہ کراں۔ او ایݙی سوہݨی پرورش کیتی ہے میری پاک معظمہ بی بی۔ چھ پتر ہن میری پاک سائیں۔ کتنے سئیں؟ چھ پتر۔ پرورش دا اثر ݙیکھیں، چھ دے چھ دین دے کم آئے۔ صدقے تھیواں، صدقے تھیواں، جنہاں دی ہائے نکلی ہے، میں بسم اللہ کراں۔ جیڑھا لاہور نہیں ونڄ سڳدے، اتھوں ٻہہ کے توں مکاݨ ݙے سڳدا ہیں۔ ݙساں کتھاں کتھاں، دو ݙاہویں والے ݙینہہ مامے دے نال کُس ڳئے، دو یارہیں والی رات ماں دے ہتھوں چھٹ ڳئے۔ صدقے تھیواں، صدقے تھیواں، میں بسم اللہ قبول فرما۔ دو او ہن جنہاں کوں ڳلیندے، ڳلیندے، ڳلیندے پتر نہ لبھے تے آپ لاہور ونڄ ستی۔ میں صدقے تھیواں۔ ماتمیو، ایہو دوویں شہزادے، عید دا ݙینہہ، دریا دا کنارہ، اللہ اے میݙے لکھا ہے بابا، میں کہندا دریا دا کنارہ، حارث دے ہتھ تلوار ہے، آہدا جلدی کرو، چولے لہاؤ۔ شہزادے آہدن، ظالما، تیں مارݨے، اساں مریجݨے، منت لا، ساݙے چند سوال سݨ۔ اے آہدا، ݙساؤ، کیا آکھݨا چاہندے ہو؟ شہزادے آہدن، ظالما، ساکوں مار نہیں، ساکوں زندہ ابن زیاد دے دربار وچ گھدی ونڄ، جیڑھا فیصلہ او کریسی، ساکوں منظور۔ اے کمینہ آہدا، نہ منیندا۔ شہزادے آہدن، وت منت لا، ساکوں مصر دے بازار وچ گھن ونڄ، یوسف توں قیمت گھٹ نہ وٹساں، تیݙا لالچ پورا ہوسی۔ اے آہدن، وجہ کیا ہے؟ کیوں وکݨا چاہندے ہو؟ شہزادے آہدن، ظالما، متاں وکدے وکدے ماء کوں ملدے ہویے۔ ہائے میرا اللہ، ہائے، کوشش تے کر بابا، کوشش میں نوکر، میں نوکر بابا۔ انتظار ختم۔ اے آہدے نہ منیندا۔ آہدے جلدی کرو، چولے لہاؤ۔ شہزادے آہدن، وت منت لا۔ آخری منت جو ساکوں دو رکعت نماز نوافل ادا کر۔ اے ہئی پرورش دا اثر۔ ہائے نمازی خاندان، وہندے دریا دی مݨ تے ابا دے بڑے نے تیمم کیتا ہے۔ نماز مکائی، چھوڑ ݙتیاں ساریاں سطراں۔ ماتمی عزادارو، ہک کمینہ وݙے دے کول آیا تے جلدی کر چولا لہا۔ ماتمی عزادارو، وݙے شہزادے چپ کر کے چولا لہایا۔ ہݨ چھوٹے دے کول آیا تے جلدی کر توں چولا لہا۔ جیندے 5 یا 7 سال دے پتر ہن، بندے میݙی ڳل سمجھائے۔ او ماتمی نہ لہا سڳدا ہے، نہ پا سڳدا ہے۔ اس کمینے نے ایہو جیہا اجر رسالہ ݙتا ہے، چھوٹا دوڑدا جیویں بھرا دے ڳل وچ ٻاہواں پا ݙتیاں۔ وݙا تاں ایں ڳالھ تے روندا ہے جو اساں بچدے نہیں۔ چھوٹا تاں ایں ڳالھ دا ارمان نہیں، میکوں کوئی ٻیا ویلا پیا رویندا ہے۔ ایہا تاں ݙسا کیڑھا ویلا؟ اس ویلے چھوٹے دا ماتم ودھے، بھرا کوں ݙیکھ کے رو رو کے کھڑا آہدا ہے، آ یاد ڳیا ہے، او جݙاں ٹردے ویلے ماء پیار کرے۔ ماتم تیرے مذہب صدقے، شرم نہ کر بابا۔ مرحبا، لاہور دی ملکہ تہاݙی مکان نہ کر بابا۔ لاہور دی ملکہ تہاݙی مکان قبول فرماوے۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے، اوکھے تے سوکھے۔ چھوٹے شہزادے بھائی جان چولا لہائے، اے وݙے دے کول ہے تاں جلدی کر ہݨ گردن جھکا، جیڑھے ہݨ تائیں نہیں روندے۔ وݙے شہزادے بابا جی نے گردن جھکائی ہے، تہاݙا حق بݨدا ہے میرے تے پچھو اڄ چھوٹے دی کیڑھی حالت ہے۔ ایویں نماݨی شکل بݨائی کھڑا ہے، کہیں ویلے بھرا دھڑیندا ہے، کہیں ویلے قاتل دھڑیندا ہے۔ اس کمینے تلوار کڈھی ہے، چھوٹا ݙیہدا رہیا ہے۔ اس کمینے تلوار صاف کیتی ہے، چھوٹا ݙیہدا رہیا ہے۔ اس ظالم تلوار ماری ہے، چھوٹے دا ٻیا بس تاں کوئی نہیں لڳا۔ ایویں ہتھاں تے ہتھ ݙے کے آہدا کھڑا ہے، نہ بچوا سڳدا۔ او بھرا دی اللہ با، جیندا سینہ ݙکھے بندہ بے شک مر۔ صدقے، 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 صدقے بھائی۔ لاہور دی ملکہ تہاݙی مکان قبول فرماوے۔ موقع ملے اسے دی مجلس۔ ماتمی عزاداراں، اس کمینے نے وݙے شہزادے دا تن نالوں سر جدا کیتا ہے۔ لاش دریا دے حوالے، سر محفوظ مقام تے رکھا ہے، جیڑھے ہݨ تائیں نہیں انہاں نے میرے ݙکھائے۔ او ماتمی عزاداراں، جݙاں واپس ولے، چھوٹے دی کیڑھی حالت ہے، ایویں بھرا دا سر چا کے جھولی اچ ٻدھی ٻیٹھا ہے، رو رو کے آہدا ٻیٹھا، رات آہدا میں تیکوں کلہیا نہ چھوڑیساں۔ آواز آندا جواب ݙے، تیݙا قاتل آ ڳئے۔ او ماتمیو، قاتل کیویں آندا ݙیہدا ہے، چھوٹے دا ماتم ودھا ہے، رو رو کے آہدا ودھا ہے، نت ماݨ کریندی ہاویں اماں ساݙے سامݨے، پیکے گھر دا میݙے ویر عباس۔ شام غریباں کرب و بلا میں یہ کیا ہوا؟ شام غریباں۔